اچھا اچھا شہباز شریف، اے کدو دے سر آلا کتھاں لݙی ویندی، میکوں ݙسا تے سہی، اے وزن میں اکلے نی چڳدا، اے ٻہوں بھاری ہے، ایکوں لہا اتھاں کنے۔ او پتر حسن علی، ایکوں اتھوں کنے لݙ جو، ایکوں آن تے کہیں گندے نالے چا سٹیندوں، اے لڑھ ونڄے، ہر جا تے ای خچ ماری ودے۔ اے چاچا وݙے ڈھڈ آلا، خیر ہے، توں چپ چاپ ہی، تیکوں اساں اتھوں کنے چا تے گندے نالے سٹݨ ویندے پیوں، تیݙی اڄ آواز ہی نی نکلدی۔ او مرے حسن علی، تیکوں پتہ کینی، میں ٻہوں ہی چلاک ہاں۔ میں ایکوں لݙݨ کنے پہلے ایندے منہ تے الفی لا ݙتم تاکہ آواز نہ کر سڳے۔ اچھا، اے ڳالھ ہے، میں سمجھیا میں لیندا کیوں نہیں۔ چلو ٹھیک ہے، توں لوڑ نہ مار، ایکوں جلدی کنے چا تے جتھے پچاوݨے پچا ݙے، میں ٻہوں ہی تھک ڳیاں۔ وے مرے حسن علی، توں تے ہیویں کم چور، ایندا ہݨ چوکھا وزن ہے، 5، 10 کلو وزن ہوسی، توں ایندے وچ وی تھک ڳئیں۔ اے مرے چاچا شہباز شریف، اے 5 مݨ دی مینہہ تیکوں 4، 5 کلو لڳدے، کل آلا کم گھن، توں شاید مال کوں پیتی پئی ہیں، سانگے تیکوں اے وزن ہولا لڳدا پئے۔ ہا ہا، پیتی پیاں، توں کیا کر گھنسیں، ونڄ جیڑھا کجھ کرݨے کر، کم کرواݨے ٹھیک ہے کر، یا تے اتھوں کنے ونڄ، ایکوں چھوڑ تے بھڄ ونڄ۔ نہ نہ چاچا شہباز شریف، میں ایں نی کریندا، میں اے کم پورا کرویساں، بعد اچ ہی ویساں۔ دوستو، اے فنی ویڈیو، ایکوں لائک کر گھنو تے ایں چینل کوں وی سبسکرائب کر گھنو۔